در دل روزگار دشوار، جایی که درآمد مناسب برای زنان بر رویای دور و پرچالش مبدل شده و فرصت‌های اشتغال کمرنگ و اندک به چشم می‌خورند، برنامه تحت عنوان نقش بزرگ زنان افغانستان در اقتصاد کوچک با ابتکار ویژه‌ای برگزار شد. صبح پاییزی در کابل، در مکانی آراسته با رنگ‌های امید، زنانی از مسیرهای گوناگون گرد هم آمدند. متشبثانی با دستان خسته اما دلهای پرانگیزه، خبرنگارانی که با قلمشان حقیقت را زنده نگه می‌دارند و جوانانی که هنوز شعله‌ای باور در نگاهشان می‌درخشد. اینان مهمانان گفتگوی ویژه‌ای بودند که به مناسبت 6مین سالگرد تأسیس خبرگزاری رویداد برگزار شده بود. د خوښۍ ځای دی چې نن په خپرونه کې را سره د هیواد له بېلابېلو برخو متشبث، مبتکر او فعال مېرمنې لرو چې دوی به هر یوه خپلې تجربې، خپلې بریاوې او بریا ته د رسېدلو لارې له موږ سره شریکې کړي. بسم الله الرحمن الرحیم. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. خبرونه د قرآن کریم د څو آیاتونو په تلاوت سره پیل شوه او ورپسې د رویداد خبري آژانس د تیر یو کال د فعالیتونو مستند نندارې ته وړاندې شو. وروسته د یاد رسنۍ د مسئول مدیر مرستیال سایمه کاکړ وینا وکړه. ما خواستیم که در عمل ثابت کنیم که ما در یک سال با وجود داشتن یک تیم کوچک چقدر خواستیم که صدای شما باشیم، صدای جوانا باشیم و صدای نسل نو باشیم و این که بتانیم که به جامعه در شرایط سخت بخصوص به زنای قهرمانی که امروز تشریف آوردن ما امیدبخش باشیم و اینا را بیشتر تشویق و تقدیر کنیم. ما امروزی برنامه را راه اندازی کردیم. رویداد په دې خبرونه کې نه یوازې د خبرو اترو زمینه برابره کړه بلکې د حقوق ښځو غږ هم شو چې ډیری وخت له سترګو لرې دي خو د افغانستان د اقتصاد په پیاوړتیا کې ستر رول لري. تشکری میکنم از رسانه رویداد که زمینه را مساعد کردند تا بتانیم با شما زیر یک چتر مثل یک خانواده دردای دل خود، مشکلات خود، پیشنهادات خود، نظریات خود، انتقادات خود به خاطر بهبود هرچی بیشتر کارهای ما شما در عرصه جامعه مایه ساختند. امروز که 6مین سالگرد رویداد است، ایره بر همه‌تان مبارکی میگم و تشکری میکنم از رسانه رویداد که امروز همه ما را کنار هم گرد هم جمع نموده و ما تا بتانیم از تمامی امو مشکلات، امو کارها و فعالیت هایی که داریم با خبر شویم. این یک کار خوب است. ممنون و سپاسگزارشان هستم. افتخار بخش است که در جمع کسای قرار داریم که اونها روشنایی را رقم میزنن. یک بخش روشنایی علم است، یک بخش روشنایی به اصطلاح سرپای خود ایستاد شدن یا اقتصاد مستقل داشتن. این زنان با تبادل نظر، همفکری و یادگیری از یکدیگر داستان‌های موفقیت خود را به اشتراک گذاشتند و الهام بخش زنان و دختران شدند که در آغاز راهند. آژانس خبری رویداد که همیشه در هر نقطه افغانستان موضوعات مختلف بوده، اجتماعی، اقتصادی، بخصوص به خاطر حمایت زنای قهرمان در هر سکتوری که بوده، در صنایع دستی از کارایشان، از استعدادایشان اینا حمایت کردن. زحمت هایی که لحظه به لحظه اینا کشیدن، تیم اینا کشیدن، روزهایی که مثلا با گرمی، با سردی، با هر چالشی که وجود داشت بازم کوشش کرده کنال خانمای عزیز استاده شود، چی بخش متشبث چی دیگه بخشا، ولی کوشش کردن صدایشان باشه. په پای کې د رویداد مشرتابه د ښځو او ځوانانو د ملاتړ رسنۍ په توګه د متشبثو ښځو کار ایجادولو په برخه کې د هڅو ستاینه وکړه او ستاینلیکونه یې ورکړل.
همداراز د دې رسنۍ ښځینه کارکوونکو ته یې د نه ستړي کېدونکو هڅو د قدردانۍ په موخه تندیسونه ورکړل. ما بنابه خود ششمین سالگرد را باز هم به تمام تیم کاری اینا تبریک میگم و از طرف کارگاه یک دسته گل میفهمم قدر اینا بسیار بالاست، ارزش از اینا بسیار بالاست، اما یک دسته گل ناچیز از طرف خود بر از اینا تقدیم میکنم. پیام این برنامه روشن و پررنگ بود. اگرچه اقتصاد کوچک است اما نقش زنان در آن بی نهایت بزرگ. آنان تنها نانآور خانواده نیستند بلکه ستونهای قوی در تقویت اقتصاد جامعه اند. زنان نیروی خاموش اما سازنده اقتصادند. از مادران کارآفرین در خانه‌های کوچک گرفته تا بانوانی که در عرصه تجارت، آموزش، کشاورزی و فناوری نقش آفرین هستند. در این برنامه رویداد نه تنها زمینه برای گفتگو، هماندیشی، یادگیری و تشریک تجارب میان زنان متشبث و نسل نو را فراهم کرد، بلکه دریچه گشود به سوی آینده‌ای که در آن راه اندازی کسب و کار، افزایش فرصت‌های درآمد و توانمندسازی زنان و جوانان به یک مسیر روشن و قابل دستیابی تبدیل شود. در خانه بودن و افسردگی، استرس، نمیتونم، نمیکنم، یعنی شرایط قسم است، این قسم چالش در زندگیم است. این مسائل باعث از این میشه که ما روز به روز نتونیم که خود ما را بروز بدیم. این زنایی که قرار دارند نماد شجاعت هستند برای خودشان، خانوادهشان، برای اولادشان. رویداد خبری آژانس د نوښتونو، ابتکاراتو او د نوي نسل ښځو او ځوانانو د اقتصادي لاسته راوړنو انعکاسولو ته په ژمنتیا سره وښودله چې غواړي یوازې یوه رسنۍ نه بلکې د هغو خلکو غږ هم واوسي چې غواړي واورېدل شي، د هیلو او عمل ترمنځ یو پل وي او د هغو خلکو لپاره یو ملګری وي چې غواړي جوړونې وکړي، زده کړې وکړي او بدلونونه راوړي. این برنامه نه تنها الهام بخش بود بلکه مشعل امید شد که راه را برای گام‌های بزرگتر در آینده روشن بسازد.